بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 17 تاریخ محرم الحرام دی، 3 تاریخ جولائی دی تے 18 تاریخ ہاڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر سلامت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنے پہلے تاں جمعے دی مبارکباد ہووے، اوندے بعد ساݙے پاکستان دے ہک نامور ادیب ہن، مستنصر حسین تارڑ صاحب، انہیں اپݨی ہک کتاب وچ لکھے کہ قیامت دا ݙسایا ویندے ساکوں، تھی سڳدے قیامت آ چکی ہووے اور اساں دوزخ وچ رہندے پئوں۔ میری اڄ دی ویڈیو کوں غور نال سݨسو، تہاکوں اندازہ تھیسی کہ انہیں آکھیا ٹھیک ہے۔ ہݨ ڳالھ اے ہے کہ مسلم معاشرہ ہووے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھݨ والے ہوون، ہوں معاشرے دے وچ جنازیاں دے اتے موبائل کڈھے ونڄن، جنازیاں دے اتے موٹر سائیکل چھکے ونڄن، قل خانے دے اتے اعلان تھیوے کہ اپݨے کھیسے دا خیال رکھائے۔ اے جنت والا جہان کائنی، اے دوزخ ہے۔ اچھا، ساݙے ہک مقامی سردار ہن، انہاں دی فوتگی تھئی ہے، جنازہ ونڄ پڑھیے سے، جنازہ پڑھ تے ولیوں ہک بندے دا 125 26 ماڈل چھک گھدے نے چوری۔ لاک ترٹی پئی اتھیں پئی ہئی تھی، 15 تے کال کیتی نے، پولیس شولیس آ ڳئی ہے۔ او جیڑھا پروسیجر ہے او تساں سمجھ سڳدو، او ایویں سمجھو چور چھک ڳن بس۔ پولیس کہیں کوں اڄ تک کشا نہیں گھن ݙتی، وݙی کھنو کریسن، کجھ نہ کجھ پیسے ولوا ݙیسن، کہیں چور کنے گھنسن، انہیں کوں ݙیسن، ہاں دا اے ریکوری دی مد ہے، تساں پیسے رکھ گھنو۔ اڄ انہیں دی قرآن خوانی ہئی۔ قرآن خوانی دے سلسلے دے وچ رات او کوئی چھوہریں چھٹکریں کوں درکائی کھڑے ہن۔ ابا ونڄو، مہمان آیا ٻیٹھے، کوئی چاہ گھدی آؤ، کوئی بسکٹ گھدی آؤ، کوئی کشا گھدی آؤ۔ پکی سڑک دے اتوں اپݨی لین ݙو ایویں لہندے پئن، اتھائیں ݙو ڄݨے آ ڳئن موٹر سائیکل دے اتے چڑھے، چھوہر دے متھے دے اتے پستول چا رکھے نے، موبائل اور تݙے۔ موٹر سائیکل او کھڑتھل دے اتے چڑھیا ودا، او انہیں دا کم دا نہ ہا۔ موٹر سائیکل نہیں نے گھدا، موبائل اوندا کوئی تقریباً ابے اونکوں سعودی اچوں گھن ݙتا ہا، 50,000 روپے دا ݙسیندے پئن۔ او کھسیندے تے او پئے نہیں ویندے۔ ولا اڄ ہئی قرآن خوانی دی محفل، جیڑھے ویلے ٻہوں سارے بندے جنہیں دی فوتگی تھئی پئی ہے نا، انہیں کوں ملݨا ہانے، لوگ آ ویندن، سارے ملݨ پئے ویندن، ڳلے پاوݨ پئے ویندن، فاتحہ آکھݨ دے واسطے۔ انہیں یقین کرو، جیبیں دیاں چیزاں جیڑھیاں ہن، او اپݨے کہیں ٻئے بندے کوں چا ݙتن، بھئی اتھائیں ہیں ڳڑدھال دے وچ ساݙی کوئی چیز جیب دے وچوں کھسکا نہ گھنے کوئی۔ اور مولوی صاحب سپیکر دے اتے اعلان کریندا پیا کہ یار، اپݨے جیبیں دا خیال کرائے، اپݨے چیزیں دا خیال کرائے۔ شرم والی ڳالھ نہیں؟ اے اوں جہان دے نال مطابقت رکھدے جیڑھا مسلمانیں دا جہان ہے؟ مسلمان او ہے جیندے ہتھ کنے، زبان کنے ݙوجھے مسلمان محفوظ ہوون۔ اساں سپیکریں تے اعلان کھڑے کرویندوں، ادا اپݨی چیزاں دا خیال آپ کرائے۔ اے مستنصر حسین تارڑ دی ڳالھ سچ ہے یا غلط ہے؟ ہوندے بعد ایں معاشرے دا کیا گلہ کروں، جتھاں پیر دے عامل دے آکھے دے اتے ہک سکی ماء اپݨے دھیریں کوں، پتر کوں رلا کراہیں تے 4 سال دی معصوم ٻال کوں بھا دے وچ سٹ ݙتے، ساڑ ݙتے۔ گوجرانوالے دی ڳالھ کھڑا کرینداں، تساں خبریں دے وچ سݨیا پڑھیا ہوسی۔ یار، جیڑھے معاشرے دے وچ اپݨے پیٹ ڄائے ٻالیں کوں بھا دے وچ سٹ ݙتا ویندے اپݨے ہتھیں دے نال، او کہیں ٻئے دے پتر دا، کہیں ٻئے دے مال دا خیال کریسن لوگ؟ ہݨ میں ہک افسوسناک خبر تہاکوں ݙیوݨ چاہنداں۔ ژوب دے وچ بلوچستان تے کے پی کے دے بارڈر دے اتے علاقہ ہے، اتھاں ہک بس جیڑھی ہے او گہری کھائی دے وچ ونڄ ڈھٹھی ہے۔ 48 بندے اوندے اتے چڑھے ودے ہن، 40 شودے اللہ کوں پیارے تھی ڳئن، انہاں دی زندگی چلی ڳئی ہے۔ اتنی گہری کھائی ہئی کہ بس ایویں تقریباً پریس تھئی ڳئی ہے۔ اللہ تعالیٰ ذات معاف کرے، اساں مر ونڄݨ والیاں دے لواحقین نال تعزیت یا افسوس دا اظہار کریندوں۔ تے اللہ انہیں کوں جنت جا ݙیوے، ورثاء کوں جیڑھا ہے صبر جمیل عطا کرے۔ اے حادثات جیڑھے ہوندن ناگہانی آفات، انشاءاللہ کہیں دے اتے نہ آون۔ 48 بندے چڑھے ودے ہن، اٹھ بندے جیڑھے ہن بچے ہن، او زخمی ہن۔ ہک زخمی ݙسیندا پیا ڳالھ جیڑھی سمجھ اچ آندی ہے۔ او میں ڳالھ کر ڳیاں کہ جیڑھے اپݨے ٻالیں کوں نہیں بشکیندے، او ٻئے دے ٻالیں کوں کیا بشکیسن؟ ہݨ مسئلہ کیا تھئے، زخمی ݙسیندا پئے کہ بس دے وچ سمگلنگ دا ڈیزل چائی ودا ہا ڈرائیور صاحب۔ آخری چیک پوسٹ ہے، اتھائیں کوئی ایف سی دی، انہیں چیک کیتے، تیل جیڑھا ہا او ضبط کر گھدے نے، لہا گھدے نے۔ ہݨ مسافر بس ہے، سواریاں کوں چاتی ودی ہے، جیڑھیاں سواریاں ہوندے وچ ٻیٹھے ہن، انہیں احتجاج شروع کر ݙتے کہ تیکوں حیا نہیں آندا، توں ڈیزل لݙی ودا ہویں بس دے وچ، کوئی حادثہ تھی ونڄے، ایکوں بھا لڳ ونڄے ہا، ولا ساݙے جاناں خطرے سٹے نہیں۔ ڈرائیور نال منہ ماری تھئی اے، توں تکرار تھئی اے کہ توں زیادتی کیتی ودا ہویں۔ ڈرائیور صاحب منہ سجا گھدے، میکوں ایں کیوں آکھے وے؟ اچھا، ہک ڈیزل کھسوائی آندا، ݙوجھا سواریاں کاوڑ چا ݙیوائی ہے، پچھے ڈرائیور دا چیتا اپݨی جاہ دے اتے کائنا ہا۔ او کوئی پہاڑی رستہ، سوڑی موڑ کٹیندے ہوئے بس کھائی دے وچ ونڄ پئی ہے۔ او انسان شودے دنیا دے اتوں چلے ڳئن۔ ٻی اے ڳالھ دے پاسے تہاݙی توجہ ݙیواوݨی ہے کہ اڄ جمعہ، کوئی 8، 8:30 وڄے ݙسیندے پئن، اعلان تھیسی تیل پٹرول دے قیمتیں دے وچ کمی دا۔ ہݨ پچھلے دفعہ ہر کوئی میہݨے ݙیندا پیا حکومت کوں کہ سئیں بلیک میل تھی ڳئن۔ اے رڄ کرہیں اوترے ون، بدمعاش تھی ڳئن، بدمعاش، خدا دی قسم ہے۔ ہݨ لاہور سمیت پنجاب دے ٻہوں سارے علاقیاں دے وچ تیل پٹرول دی قلت پیدا کر ݙتی ڳئی ہے۔ او سپلائی آرڈر لکھویندن پٹرول پمپیں والے، پیسے بھیڄ ݙیندن، سویرے آ ویسی، شام کوں آ ویسی، سست سپلائی کر ݙتی ڳئی ہے۔ سپلائی تاکہ کائے نہیں، اے صرف اپݨے وجود دا احساس ݙیواوݨ ہے کہ اساں ہیسے، اساں ہی کر سڳدوں۔ ہݨ وجہ کیا ݙسوائی ویندی پئی، اسیں چھاپے مریندے پن ساݙے اتے، ساکوں ناجائز تنگ پئے کریندن۔ ٹھیک ہے، کوئی پیمانہ چیک کریندے، ایندے اتے او ناراض تھی پوندن۔ کوئی ریٹ شیٹ دے مسئلے دے اتے آ کے چیکنگ کریندے یا سیفٹی فیچرز یا جس قسم دی وی چیکنگ تھی ڳئی، پٹرول پمپ جنہیں چیزیں دا پابند ہے، انہیں چیزیں دی جانچ پڑتال کریندن، ساکوں تنگ کریندن، ساکوں ذلیل کریندن۔ ایں واسطے جیڑھا ہے نا، ہݨ عوام کوں اے ایہا ݙسدی پئی ہے، اللہ کریسی تیل پٹرول سستا تھیسی، امید ایہا ہے۔ ہوں سستائی کوں مینٹین رکھݨ دے واسطے تیل کمپنی والے جیڑھا ہے او سستی کر ݙتی ہے سپلائی دے وچ، تاکہ لوک ڳولن ودے، لبھن ودے، سستا کرواون اے، ولا ݙیکھوں انہیں کوں ملدا کیویں وے۔ عوام کوں صرف ذلیل کرݨ والی ڳالھ ہے۔ انہیں کوں خدا ذلیل کریسی، ٻیا تہاݙے میݙے وس کجھ کائنی۔ ٻی ڳالھ ویندے ویندے تہاکوں اے ݙسی ونڄاں کہ گرمی ٻہوں زیادہ ہے۔ اڄ میں جیڑھا سر دا درد بھوڳیم، او میکوں پتہ ہے۔ کتنی گولیاں کھادی کھڑاں، کیا کیتی کھڑاں۔ احتیاط کیتی کرو گرمی دے ݙیہاڑیں دے وچ۔ ہݨ میں ویڈیو بݨیندے ہوئے کوئی اٹھ دفعہ منہ دے اتے رومال مارے می، پسینہ نہ ظاہر تھیوے۔ اے ایڈٹ تھی ویسی، تہاکوں کائنا اے چیز نظر آسی، لیکن اتنی صورتحال خراب ہے گرمی دی کہ اللہ دی ذات پناہ ݙیوے۔ یقین کرو، منہ دے اتے رومالا مرینے، پسینہ اگھینے، ہݨ منہ کوں جیڑھا ہے نا، او جلن محسوس تھیندی پئی ہے۔ خیال کیتا کرو، قابل احترام ہن او لوگ جیڑھے ایں شدید گرمی دے وچ ہی اپݨا حق حلال دی محنت کریندے ودن، تے لکھ دی لعنت ہے انہاں دے اتے جیڑھے پرائے چیزیں دے اتے نگاہ رکھی ودن۔ نہ جنازے دا حیا ہے، نہ قل خوانی دا حیا ہے، بس جیڑھی شے جتھاں مل ڳئی ہے، کھس گھنݨی ہے تے کھاوݨا ہے۔ افسوس ہے اینجھی زندگی دے اتے۔ اللہ تعالیٰ ساݙے معاشرے دے اتے رحم کرے، تساں ساریاں دے اتے اپݨا کرم کرے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہوئے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا ہی یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔